ناي تمرت لاينت مع الحزق نقول صيو زق ناي كونن نسفليت ناينا نبقى على ساعتنا ويانا تقراي كافتم حدا علامة غير زق على سلم زنورة تقراي كابد خنتن دنقورنان كتنا قفلوها دكتور زارو كم أبنت بعلي قلص أنيرو أو 7 عامات مرات انت عينت كنت هات كم زنورة تقالس خجمر انتلو بيت مرتات أو 3-4 كتماتات ناي تقراي نيرن كتماتات يزبزلو قطر يكونن أو دنقورنان حراتن سلازنورنا كابز خنوص انت خوينا لعلو هلو تقاليسنا تمهرتي كنا استحفح نيرنا حدوسيت نايت 17 عامات برتاو قالسن دحري استختلنا هنا لمعات مسمرن تمرت مقفاحي ناي كالوت قديفنا اب تግራይ اب ከተማታ ጥራሕ እንተ ይሆነስ اب ገጠራት اب ገጠር ጥራሕ እንተ ይሆነውን اب ካበ መንበሪ ገዛውትና ቤት ትምህርቲ ክስፋሕፋሕ كم تحزون قبرو دكتور زروز قرصو زنبرة زينب بسبب كل تسلستان تكونس بب جزاها زصحف سف كل تسلستان تكونس بب جزاها ون حد يكون تحدش تولدي بتمرتي إذا كل في مسارحي كل في وسيط نايك ألسنا تجراي كابز تحتك سابز العالي صار ألسي صار مسواتي مرصات سكولارس نولو مالتي بعلم سلطة مهارات ببوليتيكا ديو بخالي ديو بإنجينيرينج ديو بعلم سلطة مهارات اللونا أب حد سير جزء أبي معوال أب تقرأي سر أب تمرتي من ياتم تمرتي كل فيه كاب شجر موسس نسيو شو كيوص أنا يخليو جن مسيرة المعادي نايسم مسيرة المعادي كن كيير انتوينا بتمرتي بدومو زي كونن كن دومو زراحيمنا يكونن هيوتنا هنكيير نابرانا هنكيير كي تقصرنا تمرتي بمتقام بزوج مفتحتاتي خاتمص ولا تحرشا ناوي لمعات كن كيران توينا ساينس تكنولوجي كن تقام توينا تماهر كايو بر تمرتس دموز كتبلع تمرتس كتقصر تمرتس تخدارينكا صوري كوينكا كتوص نو يكونن توغايخا ندوموز يكونن توغايخا هيوتكا مغياريو توغايخا غزاها مغياريو نبزحت انتنا خريق قالن كلهم يردوكم تولتوا وياهم نوون يفولي تقرأتوا هابو نوون يو أمنا كوينات جنوسايد تكالات تمرتي زتك عزن ورا عبيات تقراي زي داليو لو تقراي زي داليو تقراي بملواطة تقراي تمرتي ببها بابيو بمسفحفحو كم شجر فتاري كم تجمع فتاري كندي كاو تماهركا نوعالها تمحيش تكالات تقراي كم وتادراو علامة تتقعتي انيرن بيت مرتي يفرس بخبيل برت يوقع يعنو يقاتل زلور ما يزرف نيرو ما مهاران كومو بزح قرأت بس حوامي ما مهاران بمخانم تمهارون بزح قرأت بس حوامي تمهارو بمخانم نايك أتسأل هيواتنا يتقراي مسار تمرتي سلازغنا تمرتي كل انتقالاتنا تقعت زباسحن بزح قرأت زباسحنين دحر السمع بريتريا بزح سعرته غيريو يترف ناي اجرمت كال سرحتي ناي محواي سرحتون بزح تسرح يكونن جن بزلو عامي الربرب تغيريو
أنتم ممارحنا بيت مرتي أنتم ممهران بزغوركم وصعري زغبركا غيركا تمرت تግራይ እንደገና خلعل እንደገና ህይወት ግዘር ዓቢ መስዋዕት ዝከፈልኩም ስለዝኾነ ዘለዓለም ምስጋና ይብጻሕኩም ከብል ይፈቱ ብዙሕ ጸገም ከም ዘለዎ ፍሉጥ እዩ ሕዙን ኣብ ጸገም ከም ዘለኹም ፍሉጥ እዩ ትግራይ ብጸገም ስለዘላ መማህራኑን ኣብ ጸገም ኣለኹም ትግራይ ብሽግር ስለዘላ ኣመራርሓ ቤት ትምህርቱን ኣብ ጸገም ኣለኹም ትግራይ ብጸገም ስለዘላ ህዝቢ ትግራይ ብሙሉ ኣብ ጸገም ይዘሎ ተንትካላት ንባዕለን ከም ትፈልጥዎ ታዝርካበን ትካላት መጽለሊ ተመዛበልቲን ኮይነን ዘለዋ ንምንታይ በዚሕና ይኮነን ህዝብና ናብ መረቦት ስለዘይ ተመለሰ መጽለሊ ስለዘይ ውሉ መጽለሊን ኮይነን ዘለዋ ህዝብና ተሸጊሩ ቆልዑን ተሸጊሮም መማህራኑን ተሸጊሮም ናብ መረበቶም ስለዘይ ተመለሱ ትግራይ ኣብ ክባን ዕጽዋን ስለዘላ ደሞ ሰራሕተኛ መልኢኻ ምኽፋል ዘይከኣለሉ ኩነታት ተፈጢሩ ካብዚ ሓሊፉውን ገጠር ኣብ ገጠር ዘሎ ቤት ትምህርቲ ምንም ምግባር ስለዘይ ተኻኣለ ንመማህራን ምሕጋዝ ስለዘይ ተኻኣለ ህዝብና ካፍታ ዘይብሉውን ናዋፀ ደቅና ምህሩልና እዚኦም ቶም ተረከብቲ ናይ ጽባሕ ናይ ድህሪ ጽባሕ ትውልድ ትግራይ መኺኑ እየተርፍን ንደቅና ምህሩና በለ ተወሳኺ ሓገዝ ክገብሮ ዝኽእል ሓገዝ መማህራን ከዓ ዝተፈለየ ሓላፍነት ወሲድኩም ንሕና እውን ሓላፍነት ኣለና ዋላ ንጥመ ዋላ ንጸገም ስድራና እውን ይሸገር ደቅና ክንምህሪና ደቅኹም ጥራሕ ኣይኮነን ትግራይ ኢኹም ተምህሩ ዘለኹም ደቅኹም ጥራሕ ኣይኮነን ናይ ጽባሕ ትውልዲ ኢኹም ተሃንጹ ዘለኹም ብፍላይ ኣብ ገጠር ዘለኹም ፍልይ ዝበለ ጸገም ክንመለኩም ንፈልጥ ኢና ኣብ ከተማ እውን ሽግር የለን ማለት ግን ኣይኮነን ትዝገደደ ንምግላጽ እዩ ለዚ ኣብ ከቢድ ጸገም ኮይንካ ብሉጽ ስራሕ ምስራሕ ኣብ ከቢድ ፈተና ኮይንካ ምሩጽ ስራሕ ምስራሕ ናይ ምሩጽ ስለዝኾነ አንቱም ንሽልማት ዝቐረብኩም ብምሉእኹም ዘለዓለ ምስጋና ይብጻሕኩም ንባዕልኹም ተሸሊምኩም ንባዕልኹም ብዝበለጸ ተጠናኺርኩም እቲ ኻሊኡን ካባኹም ተማሂሩ ወለዶ ትግራይ ክንሃንጽ ትግራይ ክንሃንጽ ዝበለጸ ክንሰርሕ ክንተባባዕ ከምቲ ዶክተር ዘርኡ ዝበሎ ኣነ ንባዕለይ ተምሃርኩን ምንተ ክትመሃሩ ምንተ ከተምህሩ ታዝረኸብኳ እውን ከካፍል ዝበለ ካልኦቱን ከምኡ ክትሓጋገዙ ካልኦቱን ዘለኩም ዓቕሚ ክትህቡ ልዕሊ ሁሉ ግን ኣብዛ መድረኽ ንዶክተር ዘርኡ ትምህርቲ እንታይ ምዃኑ ንባዕሉ ከይተምሃረ ካሊእ ክምሃር ንባዕሉ ከይተምሃረ ንኻልኦት ከተባብዕ ዘለዎ ገንዘብ ከም ዝተባሃለ ዝተፈልየ ስለ ዝረኽበ እንተይኮነስ ንትምህርቲ ብዝሃቦ ቦታ ዋጋ ክንድዚ መስዋዕት ብምክፋሉ ዘለዓለ ምስጋና ከበጽሖ ይደሊ ካልኦትና እውን ግን ክንስዕበልና ከም ዝተገለጸ ኣብ ጸገም ኢኹም ዘለኹም ተሓጋጊዝና ኢና ክንወፅእ መንግስቲ እውን ኣብ ደሞዝ ይኹን ኣብ ካሊእ እውን ዝከኣሎ ክገብር እዩ ልዕሊ ኩሉ ግን ትካላት ቤት ትምህርትና ተሃኒፀን ናይ ትግራይና ናይ ሎሚ ይኹን ናይ ጽባሕ ወለዶና ዝበለጹ ክኾኑ ምሩጻት ክኾኑ ኩልና ክንረባረብ ይጽውዕ አንቱም ተሸለምቲ አንቱም ምሩጻት ዓብይ ሓበን ዓብይ ሞራል ወሃብቱን ስለዝኾንኩም ብታሕዚ ትወሃበኩም ሽልማት ብታሕዚ ትወሃበኩም ዋንጫ ጥራሕ እንተይኮነ ወለዶ ተሃንጹ ብምህላኹም ኣብዛ ክፍእቲ ግዜ ምሩጻት ኮይንኩም ስለዝወጻኹም ዘለዓለ ምስጋና ናኣኹም ክብርን መጎስን ንስዋኣትና ይቐኒየለይ